To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. اوندی ضد زندان تئیں گھن ویسی۔ اوندی بے رحمی دے چرچے ہن، اوندی ضد زندان تئیں گھن ویسی۔ واہ واہ۔ ہر وقت انا، ہر ویلے ہٹھ، وت کہیں نقصان تئیں گھن ویسی۔ ایں واری لڳدے مونجھ اوندی میݙا بت بستان تئیں گھن ویسی۔ واہ واہ۔ چلو باد صبا تاں ہے عادل، میݙی آہ اسمان تئیں گھن ویسی۔ واہ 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 واہ۔ سوہݨا ݙوہڑا، واہ واہ۔ اور تیں ٻاجھوں وسدے ویڑھے وچ زندگی دی محض علامت ہئی۔ اوݙے سر تے قہر دا چٹکا ہا، ایݙے دل تے کرب دی شامت ہئی۔ اور تیکوں نہ وسرݨ دل میݙے دا ہٹھ نہ ہا، جان دیہانت ہئی۔ تیݙا عادل نکھڑ کے انج تھیوݨ میݙے کیتے خان قیامت ہئی۔ اور توں نال ہاویں ساکوں بھل بھل ہئی، ساݙی جھوک تے رنگ کئی وکھرے ہن۔ توں نال ہاویں ساکوں بھل بھل ہئی، ساݙی جھوک دے رنگ ڈھنگ وکھرے ہن۔ ہتھ ہتھ اچ ہا، دل دل اچ ہا، ودے نچدے انگ انگ وکھرے ہن۔ اور ساݙیاں کھلاں کھا ڳن بد نظرے، بد نظریں دے ݙنگ وکھرے ہن۔ واہ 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 واہ۔ اور ساہ عادل نال نکھیڑی ڳئی، تیݙے نکھڑݨ دے رنگ وکھرے ہن۔ جیو جیو۔ مہربانی۔ اور کھل بدلدا ویندے، سب کجھ وسردا ویندے۔ کھل کھل بدلدا ویندے، سب کجھ وسردا ویندے۔ دل وچ تنور تاں نہیں، اندر کیوں جلدا ویندے۔ واہ واہ، شعر ولا پڑھو قبلہ۔ واہ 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 واہ، عادل واہ واہ۔ دل وچ تنور تاں نہیں، اندر کیوں جلدا ویندے۔ دل دے قریب ہے تاں دل کیوں وپھلدا ویندے۔ جیو۔ اور تانگھ اے ستم سئیں دا سینہ پجلدا ویندے۔ خون اے ہنجوں دے رلے، سدھ نہیں کیوں رلدا ویندے۔ دنیا دے ݙیکھ رنگ ڈھنگ، سینہ ابلدا ویندے۔ واہ واہ۔ اور عادل دی بے رخی ہے، جگرا ہے ڈلدا ویندے۔ واہ واہ واہ۔ دلیں وچ آ ݙیکھ تاں سہی ہوئیں ٻلدا پئے۔ تیݙی مونجھ دا بھانبڑ سینے وچ آ ݙیکھ تاں سہی ہوئیں ٻلدا پئے۔ وت ہنج دے بدلے اکھیاں توں نہیں رکدا خون نکلدا پئے۔ زبردست۔ اور ودھ ڳئی ہے دھڑکن سینے وچ، یا میݙا ذہن وپھلدا پئے۔ تیݙی لاپرواہی وچ دلبر میݙا قیمتی عادل ڳلدا پئے۔ اور تیݙی سک دا سئیں میݙے پلکیں تے نت تار سمندر رہ ویندے۔ واہ واہ۔ واہ۔ تیݙی سک دا سئیں میݙے پلکیں تے نت تار سمندر رہ ویندے۔ تیݙے پاک پیار دی پوجا وچ دل سجدے اندر رہ ویندے۔ اور من تیݙے وجد وچ رقص کریندے ہوئیں من مست قلندر رہ ویندے۔ تیݙا عادل بعد لٹیجݨ دے ہر وار سکندر رہ ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ۔ صنم دے ڳول وچ خود کوں آوارہ کر ݙکھیجے ہا۔ کہیں حیلے کتھاؤں نظرے نظارہ کر ݙکھیجے ہا۔ جیوو پئے۔ اور مدامیں دی طلب تسدا متاں کوئی جوڑ بݨ پوے۔ مدامیں دی طلب تسدا متاں کوئی جوڑ بݨ پووے۔ ادا غلطیاں پراݨیاں دا کفارہ کر گھنیجے ہا۔ واہ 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 واہ۔ چلو ہک رات رہ پوندا اساں جے نوکریں دے سنگ۔ جیو، سوہݨا شعر ہے، واہ واہ واہ۔ چلو ہک رات رہ پوندا اساں جے نوکریں دے سنگ۔ ولا تاں سال ولدے تئیں گزارا کر گھنیجے ہا۔ شعر ولا پڑھو، شعر ولا پڑھو، واہ واہ واہ۔ واہ واہ واہ، واہ واہ۔ چلو ہک رات رہ پوندا اساں جے نوکریں دے سنگ۔ ولا تاں سال ولدے تئیں گزارا کر گھنیجے ہا۔ کوئی لارا عید تے آوݨ یا اڳلی عید دا وعدہ۔ واہ۔ کوئی لارا عید تے آوݨ یا اڳلی عید دا وعدہ، اوندے پورے دلاسے دا سہارا کر گھنیجے ہا۔ اور او کوئی ہک ادھ اشارہ ݙے تے سمجھیندا ایہے ڳالھیں۔ واہ۔ او کوئی ہک ادھ اشارہ ݙے تے سمجھیندا ایہے ڳالھیں۔ ولا تاں ہر منافق توں کنارہ کر گھنیجے ہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جے سئیں مل کے ایہو آہدا جو مفتا وقت ضائع نہ کر۔ جو سئیں مل کے ایہو آہدا جو مفتا وقت ضائع نہ کر، ولا تاں موت کوں عادل اشارہ کر گھنیجے۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ، واہ۔ واہ، واہ۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.